سلام كبرات خططتي مدبات إيريك لاستي كما يتوعدوا نلوميد ما تشعي كفال كونغرس تحرم نفسي إذا لكم مسألة سناي مكتتال كابز حلفة كفال كونغرس تحرم نفسي قعزون قمقم بحري ساعات مسكدو هندبت بوليس نايليبي أكيبهم يحزوهم نغلهم ترني فمكا أب حدا أبي أدراج اللو غزا يأتوهم أبت غزا إيرتراويان سومالويان زركبهم بزحا سبات كميهم استتحزو يزنحوهم إت غزا بس سبات على قليقو سلازنبره نزوغانا سب كترأي أيتفألنيخا هندبت كن إرمياس دبل دمسي سمعين نجد ما تشعي كفالي أصل سناي مكتتان هندبت إرمياس دبل دمسي سمع من تسوي وجن كفلت أيكالن هونياتو أبتجزا بالحساب سلازنبرة بتوم بولايس أنت هرم يوم جأتوهم نيرم وشت مسأتو إرمياس زي حسبون زي تتبين هانيبال أركم مستم أبو تجويم سنحو سبات يسنحو هانيبال وني إرمياس أركم مسرعي كأمن سلازيك على فزيزو سائبن إرمياس أركي هانيبال أركي بمبالكا زنبرهم نأركنت نفقوت نخوتو بحنسب كوف يبلو هانيبالكا بزعبا متعصو قعزو خلو زحلفون كعللو يجمر هندبت كن معصو نايتي تجويم لزنبرة غزا يخفت حادي ليبياوي بربشا خفرارحم يجمر أب كلهم اندات أمتخا مني سامساريخم يبلوم اتهم كاب سودانات حزم كساب زبط حمز اللو كاب إرمياسي تفليخا ناب إرمياس بمتمات إرمياسي يبلو إرمياس دما عرب صبق غيرو وكاتا زي فلت كردادا سلازخل نات ليبياوي عرب بمزراب أنا يبلو إرمياس كاب سودان كبقاسن كلهم مس أمان قبل بيان خسرح إلي ووتيو كوينكن بناي سارا قداي مستي أبو تصنحو سامساري سلاز تباسة كيف تويناب ترابلوس تبقاسة إرمياس بزح عرب سلازي زارب اتي ليبياوي كزاربو أيدالين نتا موبايل بمحاب تغلق إفكات راي مستي أب سودان زولو سبكا بمرددا حسابكم مورد إلو يوتي اتي معصو كغفات كعصو حنقول كاي زربش اتي ليبياوي تليفون هيبو مسكته عندنا أول معصو يخفت كال سب مصيكا إرمياس مني إلي يصوع إرمياس كا أنا يبلا نعمل حفظ خات صوع كلا إلو كابتي زنبرو بوتا ناب كال بوتا يوزدو سارة إرمياس كمت مسرعياتو حكو ساختو قطع رايك علتن أبتي زنبروتو تنسيخا قويات حقفتو إرمياسون حكو ساختو قطع سلزيك على كله حسوس يبلا ساريون حكو ساختو قطع سلزيك علت أبتوهان حلواتا تتفق ساري يبل سارجن كتسمعوا أيك علتن نتوم لبيان بمتواعي نجرم نسمع كاتقلاتي فم حكمنا يوزدوا إرمياس دقما يريو خسئنا بتعمي يفرح أو أملا خبوي كم تك أدام يصبغ زجبر كنا حجون كم وقت قبلنا يرمنا كالله إيروكا صلوتو نسمع يعرق إرمياس أكو تزيك التربات يعتو بزي نزاب لبس فتوان زفكران أما خانا عاكبل كل زنبرا ما تبقى ديفوز مازال قال كان نايزوم حلاف الناس وسدلهم سبات حنقولو كاب قبر زخير وصايك حسب يجمر كان زي كفاجن بزعبات انسى سلازي فاتيو بزخا اتم عرباويان دول اندا بلو يربشوا ناي سارا ناملاخ دغماي نخرخبن بهوتا خدمات بمن مانكا نخدول تليفون يوص ناي ليبيا قطري زمص امان كيدم جايو ناي صاويت ملكت بمطوا استقبلها هيلو زبل دمسينه حبشا مسمعه نسون هيلو يبل أمان أركي إرمياسي أمان بتاع متحجسون سنبيدون إرمي أركي هو إرمي أركاي
ኤርሚ ዓርከይ እንታይ ዳ ክንዚ ምጥፋእ ሓንዲኻ ኣማን ዓርከይ ኩሉ ከምቲ ዝሓሰብናዮ ኣይኮነለይን ኣዴኻ ከም ዝብላኣኸትካ ዘይኮነስ ዕዳጋ ከም ፀናሕካ ድዩ ዝተባህለ ሕጂ ግን ንሱ ንግደፎ ካልእ እዩ ዘደውለን ዘሎ ኣብዚ ትራቭሎስ ዓስታት 180 ንኸውን ሰባት ተጨዊና ኣለና ብጣዕሚ ኸ ሕማቕ ኣለና ንስኻ ሕጂ እጃምካ ክትገብር ኣማን ዓርከይ ኣማን ናይ ኤርምያስ ዘረባ ሰሚዕዎ መልሲ ንኽህብ ግዜ ኣይወሰደን ኣለዉ ድዮም እቶም ናትና ኤርሚ ዓርከይ እዎ ኣለዉ እሞ ኤርሚ ዓርከይ ንስኻ ጥራሕ ብኡ ከምታ ቀደምካ ሓግዘን እምበር ተኣምኖ ልኢካ እንታይ ተሪፍና ኣይትበል ድዩ ዝተባህለ ካብቶም 180 ሰባት ምሳኻ 75 ሰባት ክወፁ እዮም ኣማን ከምኡ ምስ በሎ ኸዓ ብጣዕሚ ይሕጎስ በቃ ኣማን ዓርከይ ተቓላጠፍ ክንደይ ኣደ ቆልዑትን ትሕቲ ዕድመ ቆልዑን ደቂ ኣንስትዮን እየን ዘለዋ ይብሎ ፀገም የለን ንስኻ ጥራይ ኣስተዋፅኦኻ ግበር ገንዘብና ንምእካብ እምበር ሕጂ ክድብለሎም እየ ይብሎ ግን ንስኻ ንዓብድሰላም ነቶም ሰባት ፍለለ ይብሎ ኤርምያስ ኣብቲ ሊብያዊ ብምኻድ 75 ሰባት ከውፅእ ምዃኑ ይነግሮ እቲ ዝኸፍአ ግን ክንድቲ ኣማን ዝበሎ ሰባት ምስኡ ስለ ዘይመፁ ንመን ገዲፉ ንመን ከውፅእ ኢሉ ይርበሽ ብጣዕሚ ኸዓ ይስከፍ እታ ሒዝዋ ዝነበረ ሞባይል ከዓ ነቶም ሊብያውያን ኣምፅሓሎም ካብኡ ናብቲ ናይ ደቂ ኣንስትዮ ቦታ ብምኻድ ከዓ ዳሃይ ናይ ሳራ ይሓትት ግን ከይመፀት ትፀንሖ ሳምሳር ምዃኑ ስለ ዝፈለጡ ከምቲ ድሌቱ ክንቀሳቐስ የፍቅድሉ ኤርምያስ እውን ኣይሓመቐን ነቶም ኣብኡ ዝነበሩ ክትሓጋገዞም ይጅምር ሳራ ካብ ሕክምና ብምምላስ ኩሉ እቲ ዘጋጠማት ነግሮ ኣብኡ ምስ ከደት ድማ ብዝሕ ደም ስለ ዝኸዳ እተን ሓካይም ክሰዶ ከም ዘለዋ ይነግርኣ ንሳ ግን ፍጹም ዘይከውን ኢላ ተኣብየን እቲ ኣማራፂ ዝነበረን መዐገሲ ደም ኢለን መስደዲ ጥንሲ መድሃኒት ይህባ እቲ ጥንሲ እውን ይኸይድ ነፍሳ ናብ ንቡር ጥዕና እኳ እንተተመሰ ስምባደ ስለ ዝነበራ ግን ለይቲ ከም ትብህርር ትነግሮ ሳሪ ፀገም የለን እንቋዕ ንስኺ ብሂወት ክመጻኪ ውላድ ህያብ ኣምላኺ እንተኾነ ኩሉ ፍቓድ ኣምላኺ ራህዋ ሒዙ ይመጽእ ኢሉ የጸናንዓ ድሓርካ ብሰላም ኣብ ድሌትና የብፅሓና እምበር ንሕጐሰሉ ውላድ ክንወልድ ኢና ሳሬ እህወ ኤርሚናተይ ንሱ ጽቡቕ ኣለኻ ኢላ ሕቑፍ ተብሎ ሳራ ዋላ ዳ ኣብኡ ትጽናሕዮ ናይ ሃኒ ሃለዋ ስለ ዘይትፈልጥ ነበረት ኣብኡ ምህላውን ብዛዕባ ዘለዎ ርክብ ዝፈልጦ ከም ዘይብሉኒ ነግራ ሳራ ኸዓ ዋላ ዳ ኣዳኻይ ሓዋ ተስማዕ እምበር ምጭዋየ ግን ብጣዕሚ እዩ ኣሰኪፍዋ ኤርምያስ ነቶም ምስኡ ዝመፁ ፈልዩ መን ክወስድ መን ከተርፍ ስለ ዝተሰከፈ ሃኒ ዝርከቦም ደቂ ገዛውቱን ኣብቲ ቦታ ተጨውዮም ብዙሕ ግዜ ዝገበሩ ደቂ ኣንስትዮን ኣደ ቆልዑን ዝርከቦም 45 ሰባት ኣውፅኡ ዓብደረዛቕ ስለ ዝገዝኦም ጠርኒፍዎም ወላ ንሳሪ ምስኦም ሒዝዋ ይኸይድ ምስ ዓብደረዛቕ ስለ ዘይተሳምዐ ድማ ንሳሪ ሒዝዋ ናብ ዓብሰላም ይኸይድ ኣብኡ ከዓ ምስኡ ስራሕ ይጅምር ንኣስታት 2 ወርሒ ዝኸውን ከዓ ምስኡ ይሰርሕ ኣብኡ ግን ዘይተፀበዮ ኣጋጣሚ ሓደ ካብቶም ናይ ዓብሰላም ወታሃደራት ንሳሪ ይፈትዋ እሞ ንኤርምያስ 10 ክፋል ይቕፅል ሰላም ክቡራት ተኸታተልቲ መደባት ኤሪግላስ ቲቪ ንሎሚ 9 ክፋል ኣብዚ ተወዲኣ ኣላ 10 ክፋል ኮንግረስ ተሓረማ ሰምሰይ ድማ ሒዘልኩም ክመፅእ ምዃነይ ቃል ይኣትወልኩም ላይክ ሰብስክራይብ እንድ ኮመንት ድማ ኣይትረሱ ኢኹም ሰላም ንዓይነ ጽላለ ሓቅኺ ደንገኪ እንታይ ዘይከበርኪ ንስኺ ሓቅኺ ደንገኪ እንታይ ዘይከበርኪ ንስኺ See you again for the last moment, just to sit by your side, remembering the good days before time for goodbye. حقي دنجكي انت عايزي كبركي نسخي يا ريت لو تعرفي كم فاقد حناني